Êxistina firokeka şerî ya Rûsî ji aliyê Tirkiya ve rewşek aloz di şerê DAIŞ de dirust kiriye. Make no mistake, we will win and groups like ISIL will lose. Serok Obama piştevaniya hewlên Fransî dike ji bo tundkirina şerê li dijî Komela Dewleta Îslamî. Vive la France and God bless the United States of America. Û Kurd Connection xwe gihandiye goreka bi komela xanimên Êzdî li Şengalê bi destê DAIŞ hatin kuştin. Silav û rêz û bi xêr hatin temaşekirina Kurd Connection. کورد کۆنەکشن هەموو ڕۆژانێکی سێشەموان و هەینی لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە دەکرێت و لە کەناڵی NRT-یەوە ڕاستەوخۆ پەخش دەکرێت و سەرەتاش بەرنامەی ئەمڕۆمان بە ڕاپۆرتێک لەسەر خستنە خوارەوەی فڕۆکەیەکی ڕووسیا دەست پێ دەکەین. کاربەدەستانی لەشکری تورکیا دەڵێن فڕۆکە جەنگیەکانی وڵاتەکەیان فڕۆکەیەکی ڕووسیایان خستۆتە خوارێ پاش ئەوەی پێشێلی سنووری ئاسمانی تورکیای کردووە. مۆسکۆ دەڵێت فڕۆکەکەی لە ئاسمانی ناوچە سنووریەکانی نێوان تورکیا و سووریادا بووە. ڤلادیمیر پوتن سەرۆکی ڕووسیا بە تووڕەیی وەڵامی خستنەخوارەوەی ئەم فڕۆکەیەی داوەتەوە. ڕووسیا لە مانگی نۆی ڕابردووەوە خۆی خستۆتە ناو قەیرانی سووریاوە وەک پشتیوانییەک بۆ ڕژێمەکەی بەشار ئەلئەسەد لە دەمێکدا هاوپەیمانێتی ڕۆژاوا کە تورکیاش ئەندامە تیایدا پشتیوانی لە سەرهەڵداوانی سووریا دەکا بۆ ڕووخاندنی ڕژێمەکەی ئەسەد. ئەم پەرەسەندنانەش دوابەدوای کۆبوونەوەکانی ڤیەننان بۆ گەیشتن بە ڕێککەوتن لەسەر چارەسەرکردنی قەیرانی سووریا و هەروەهاش هەوڵەکانی نەتەوەیەکگرتووەکان بۆ هێنانەئارای ئاگربەست لە نێوان سەرهەڵداوان و حکومەتدا. Serok Wezîrê Tirkiya berevanî jê xistina firoka cengî ya Rûsya kir û got Tirkiya maf heye her pîvanekê pêk bîne dijî her zêdegaviyekê bi ser tixûbê welatê wî li gor qanûna nêvneteweyî. Larımızın güvenliği söz konusu olduğunda. Gereke her kes bizanibe em ê her qurbaniyekê bidin û hemû corên pîvana wê pêk bînin li demê ku agir dorûberê welatê me digirit û jiyana xelkê me dixe bin metirsînê de. Serokê Rûsya kirdara Tirkiye bi êxistina firoka Rûsî bi derbekê ji piştê ve nasand û Tirkiye bi piştevaniya terorîzmê gunehbar kir. Li demê kombûnekê digel şahê Urdunê Vladimir Putin da zanîn firoka Rûsî Su-24 bi mûşekeka ji firokeka Tirkiye di nav asmanê Sûriye de hate êxistin û rexneka tund li reftara Tirkiye girt. Я понимаю, что у каждого государства есть Ez dizanim her welatekî berjewendiyên xwe hene û her dem me rêz li vê çendê girtiye lê em li vê kiryara îroya dirindane xweş nabîn. Ev bûyere ji çarçova şerê asayî dijî terorê derdikevît. Di dema ji her aliyekî leşkerê me qaremaniya dijî terorîzmê pêk tîne ev dirbeke li pişta me tête dan. Peyvdarê hêzên hevbeş ew ên serperiştiya operasyona leşkerî dijî çekdarên DAIŞê li Sûriye û Iraqê dikin pirsa firoka Rûsî bi aloziyeka di navbera hikûmetên her du welata vegirê da. This is an incident between the Russian and the Turkish government. Ev rûdaneke di navbera hikûmeta Tirkiye û Rûsya de ye. Pirseke peywendî bi hêzên hevpişik dijî DAIŞê niye. Li ser daxwaza Tirkiye biryara kombûneka awirtê ya welatên endamên NATO bête bestin. Da Tirkiye NATO li ser dawîtirîn pêşhatên rîdana êxistina firoka Rûsî haydar biket. Şareza dibêjin rîdana îro nîşane li ser lawaziya hevkariya di navbera Amerîka û Rûsya û hevalbendên wana ew ên şerê terorîzmê li Sûriye dikin. Girjî û alozî di navbera Tirkiye û Rûsya derbarê siyaseta wan li Sûriye her ji demekê ve berdewam e. Bi taybet piştî hêrişên firokên Rûsî bi ser devera çiyayê Turkmanan. Rêberekê hêzên Turkmana dibêjit firoka Rûsî li asmanê Sûriye hate êxistin û çekdarên wî teqe li firokevanî kirin. Pilotlar ölü olarak. Her du firokevan mirî hatin xwarê û termên wan li vir in. Min û hevalên min teqa li firokevana li ezmanî kir. Bi dehan xwenîşanderên Tirk li berdem Konsulxana Rûsya li Istanbulê li hev hatin û operasyonên leşkeriyên Rûsya dijî Turkmana li Sûriye şermezar kirin. Xwenîşandan piştî demekî kurt ji bûyera êxistina firoka Rûsî hat û digotin birayên me yên Turkman ne bi tenê ne û Rûsya mirov kuje û divê ji Sûriye derkeve. Karbidestên Tirkiye çendîn caran huşdarî dane firokên Rûsya li ser zêdegaviyan bi ser serweriya asmanê welatê wan. Rûsya operasyonên leşkerî li meha nehî vê salê dest pê kir û bo parastina selametiya firoka û firokevana rêkeftina digel welatên Yekgirtiyên Amerîka pêk îna. Lê rîdana îro wa heye yan aloziyên nî bînte pêş yan rêkeftineka mukumtir bo selametiya operasyonên leşkerî li asmanê Sûriye dijî terorîzmê pêk bînin. Xalid Fetah, Dengê Amerîka. Serokê Fransî François Hollande dest bi gereka welatên desthilatdarên cîhanê dike ji bo komkirina piştevaniyê ji bo şerê Komela Dewleta Îslamî, DAIŞ. Ev gera diplomatîk deh rojan tê piştî Parîs bûyî armanca hêrîşên tîroristî. Hollande mêvanê Serok Barack Obama bû li Koşka Spî. Her du rêberan li Koşka Spî danûstandin kirin li ser baştirîn rêk ji bo şerê Komela Dewleta Îslamî, DAIŞ. Serok Obama gote rojnamevana, Berî hêrîşên Parîsê jî me pêşketinek baş kiribû di vî şerî de. Em ê serbikevin û komelên weka DAIŞ wê rastî şikestinê bin. And groups like ISIL will lose. Berî kombûna digel Obama Koşka Spî kêfxweşiya xwe diyar kir li hember zêdekirina hêrîşên firokan yên Ferensî li dijî DAIŞ. Berî hingî jî Serokwezîrê Brîtanya David Cameron soza alîkariya hewlên Holland dabûn. Cameron rê daye firokên Ferensî bingehê Brîtanî li Qubrisê bi kar bîne û her wesa gihandina panzînê ji wan firokan re ji esmanî. Em rastî heman gefeyê dibîn, divêt em zanyariyan û agehiyan hevbehir bikîn, heta em baştir xwe ji hovaniya terorîstan biparêzîn, em rêkkeftîn ku hewlên xwe xurttir bikîn û pitir ji nizîk ve kar bikîn. Cameron wê ji Perlemanê Brîtanî bixwaze pêşniyaza beşdariya di hêrîşên firokan de li dijî cîhadiyan pesend bike. Piştî hêrîşên terorîstî li ser Parîsê, Wezîrê Derve yê Emrîkî jî John Kerry dest bi hewleka komkirina piştevaniyê di vî şerî de kiribû. Wî gote civîneka diplomatên Emrîkî, Eve ye demê rûbirûbûnê. Belkî ev e ew dema dîrokî ye ku em bi hev re rabin û bêjin, Nexêr em vê hovatiyê qebûl nakin, em nayên tirsandin. DAIŞ şiya aramiya bajarê herî aram û ciwan ê cîhanê li sêzdehî vê mehê têk bide bi çendîn hêrîşan. Ya xirabtir jî jiyana xelkê bajarên diyên cîhanê aloz bûye. Li Bruksel, xwendingeh û metroyên jêr erd çend rojan girtîne û bajar di rewşek ewlehiya herî girj û tund de ye û xelk digel tirsê dijî. Dema ez berê xwe didim dest û darî û ka niha welatê me çawa ye, ez dibêjim xwe terorîstan ev e diviya, wan divêt em di tirsê de bijîn. Ne bes xelkê edetiyê van bajaran di xema ewlehiya xwe de ne, belkû siyasetvanên Kongresê Emrîkî jî. America cannot wait for terrorists to launch their next attack. Amerîka li benda terorîstan namîne heta êrişeke dî bikin. Tenahiya cîhana azad li ser bersiva me dimîne. Lewan divêtin em zû bersivê bidîn. Demê ku cîhan li benda Rêberatîkirina Amerîkiya û Ewropiyan e di şerê cîhadiyan de, Serokê Rûsî Vladimir Putin jî dixwaze vê rolî bileyîze bi taybet di Sûriye de û dostê herî nêzîkî wê jî Îran e. Sê mehan piştî maytêkirina Rûsya di şerê Sûrî de, Putin digel rêberên Îranê kom bû ji bo qeyimkirina helwêstê xwe ku dibêje sînaryoyên biyanî ji bo çareseriya siyasî jî di Sûriya de nahê pesendkirin. Lê diplomatên Amerîkî qet bawerî bi van her du welatan nîne û dibêjin ew nabin hevbend. Any perception of US association with Russia or Iran. Her şêweyê hevkariyê li gel Rûsya yan Îranê dê şerê dijî DAIŞ de dê cîhana Sunniyan bêhtir bike neyara me. Diyar e piştî DAIŞ meydana şerê xwe gehandî cîhana Rojava û xwîna Parîsiyan riştî, cîhan jî xwe dide hev ji bo lêdana wê komelê bi awayekî pêtir karîger. دەست خۆش دەخیل. سپاس بژیت بژیت دەست تۆش خۆش. هەردوو سەرۆک چیان سەبارەت بە ڕووسیا باس کرد بە تایبەتی پاش پەرەسەندنەکەی ئەمڕۆ و کەوتنە خوارەوەی فڕۆکەیەکی جەنگی ڕووسیا؟ خۆ دەزانی بەڵێن سەردانا هۆڵەند بۆ ئەمریکا و ji بۆ وڵاتên din cîhanê bi dest pê bike ji bo mesela tundkirina şerê dijî DAIŞ e. Îca serdanê bo berî niha helbet nexşekirî bû lê îro ew mesela keftina firoka xistina firoka Rûsî ji aliyê Tirkiye ve diyar e bû sîbera xwe bi ser hindê de kişe. Lê rojnamevana pisyar jî ji herduwan dikin li ser mesela Rûsya û beşdariya wan. Wan xwest ku Rûsya wekû hêzek û xudan hêzeke. Li meydanê divêt digel hevbendiyê be, ne hevbendeke bi tinê be. Digel hevpeymanî Rojavayî de be. Digel Îranê bi tinê. Spasat dekem. خۆشەویستانم هەر سەبارەت بە ڕەوشی ئاسایشی جیهانی و دوابەدوای هێرشە تێرۆرکارییەکانی پاریس، هەموو وڵاتانی ئەوروپا و وڵاتە یەکگرتووەکانی ئەمریکاش لە باری ئاگاهی ئاسایشیدان بۆ ڕێگەگرتن لە هەر هەڕەشە و مەترسییەک و هەروەهاش پیلانی هەر هێرشێک. ئایا پسپۆڕان و کاربەدەستان چۆن ڕاڤەی ئەم ڕەوشی ئاگاهییە دەکەن؟ وەڵامی ئەم پرسیارە لە دەقی ئەم ڕاپۆرتەدایە. بەلجیکا تاکە وڵاتێک نییە دوابەدوای هێرشە تیرۆریستییەکانی سەر پاریس لە دۆخی ئامادەباشی و گەڕاندان بەدوای تیرۆریست و دۆزینەوەی شانە نوستووەکانی تیرۆر لە ئەوروپا، بەڵکە تەواوی وڵاتانی ئەوروپا لە دۆخێکی بێداربوونەوەیەکی گەورەدان پاش ئەوەی تیرۆر هاتە ناو شەقام و کافتریا و هۆڵەکانی مۆزیک لە ئەوروپا ئیتر ژیانی گشتی و شارستانی خۆرئاوا لەبەردەم هەڕەشەیەکی ڕاستەقینەدایە. ئەو ئافرەتەی کە گومان دەکرێت کە خۆی تەقاندبێتەوە تا ئێستا جێی سەرسوڕمانە، گومان و پرسیاری گەورەی وروژاندووە، ئایا ئەمە سەرەتای کردەوە خۆکوژییەکانە ئەگەر ئافرەتەکە خۆی تەقاندبێتەوە؟ لەو بارەیەوە پڕۆفیسۆر ڕۆبەرت پای پێی وایە. لە ڕاستیدا داعش دەبێتە خاوەنی یەکەمین ئافرەت لە مێژووی ئەوروپادا کە خۆی تەقاندبێتەوە، ئەمە ئەوە دەگەیەنێت کە داعش دەیەوێت هەموو بنەما و پێوەرەکانی شەڕ بشکێنێت لە پێناو کوشتندا. شەقامەکان و شوێنە گشتیەکانی ئەوروپا دەکەونە ژێر چاودێریی توندی هێزەکانی پۆلیس و ئاسایشەوە، ترس دەبێتە هەڕەشە بۆ تێکدانی ژیانی ئاسایی خەڵک، گەڕان بەدوای ئەو تۆڕە تیرۆریستیانەدا بۆتە ئەرکێکی گەورەی وڵاتانی خۆراوا و ئەمریکا. We will destroy them. We will take back land that they are currently in. ئێمە تێکیان دەشکێنین، ئێمە ئەو شوێنانەیان لێ دەسێنینەوە کە ئێستا داگیریان کرد، ئێمە سەرچاوە ئابوورییەکانیان لێ دەبڕین، ئێمە سەرکردەکانیان دەستگیر دەکەین، تۆڕەکانیان و هێڵە پشتیوانەکانیان هەڵدەوەشێنینەوە و بە تەواوەتی تێکیان دەشکێنین. چالاکی و ڤیستیڤاڵی گەورەش بە بۆنەی کریسمس و ساڵی نوێوە لە تەواوی جیهاندا ساز دەکرێت، بەڵام لە نیۆرک ڤیستیڤاڵی گەورەتر دەکرێت و لە زوربەی ولایەتەکانی ئەمریکا و وڵاتانی جیهانەوە ڕوودەکەنە ئەم شارە، لەبەرئەوە پۆلیس و ئاسایش و ئێف بی ئای لە دۆخێکی ئامادەباشیدان بۆ بەرگرتن لە هەر ڕووداوێکی نەخوازراوی وەک پاریس. پێویست ناکا ئێمە لە هیچ شتێک بترسین، پۆلیسی نیویۆرک لێرەیە بۆ پاراستنی ئێوە. ئەمە درەختی کریسمسە و ئەوەش زریپۆشە. پایتەختێک لە ئەوروپادا ژیان تیایدا ڕادەوەستێت، میترۆکان دادەخرێت، شوێنە گشتیەکان پڕ دەبن لە پۆلیس و ئاسایش و ماشێنی سەربازی، دەرەنجام شڵەژاندن و دروستکردنی ترس لە ئاستێکی گشتی بەرفراواندا. ئەندامانی ئەو باندە میوزیکیە ئەمریکیە لە پاریس تا ئێستا لە سەرسوڕمانی ئەو شەوەدا دەژین. چەندین کەس لە ژووری خوگۆڕینەکە بەرکەوتن، هەر کەسێک دەهاتە ژوورەوە دەیانکوشتن، هەموویان دەکوشت، بێجگە لەو مناڵەی کە بە چاکەتە چەرمەکەی من خۆی شاردبووە. ڕای شارەزایان لە دوای ڕووداوەکانی پاریسەوە ترسی تیرۆر لە گەشتێکی ترسناکدایە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستەوە بەرەو وڵاتانی ئەوروپا و ئەمریکا. لە ئەمریکاش تەنها نیۆرک خۆی ئامادە نەکردووە بۆ بەرەنگاربوونەوەی هەر کردەوەیەکی تیرۆریستی، بەڵکە لۆس ئەنجلوسیش لە ئامادەباشیدایە. دەرەنجام ژمارەی ئاسایش و پۆلیس لە سەرجەم ولایەتە یەکگرتووەکان زیاد کراوە، بەڵام ئێف بی ئای دەڵێت هیچ هەڕەشەیەکی تیرۆریستی تایبەت و باوەڕپێکراو لە ئارادا نییە. بەڵام بەپێی کاربەدەستانی ئەمریکا بەر لە دەستپێکردنی پشووی Thanksgiving سوپاسگوزاری، وڵات لە دۆخی ئامادەباشیدا دەبێت. بەپێی ئامارێکی نوێ لە 25 ی نۆڤەمبەرەوە بۆ 27 ی نۆڤەمبەری ئەم مانگە کە پشووی سوپاسگوزارییە، گەشت و سەفەرکردن لە ئەمریکادا زۆر زیادی کردووە، زیاد لە 46 ملیۆن کەس گەشت دەکەن. ئەمەش ئاماژەیەکە بۆ ئەوەی کە تیرۆر ناتوانێت ببێتە هەڕەشە لەسەر ژیانی گشتی و شارستانی خەڵک. ئاسۆ جەبار، دەنگی ئەمریکا. و هێرشên داعش li ser xelkê Parîsê miştûmir li vir li Amerîka peyda kiriye ka eger Washington serbazan bihinêrit Iraq û Sûriya yan na. Eva bûye naverok û kempêna hilbijartinên serokatiyê li Amerîka. Gelek ji komariyan bawer dikin ku bêyî serbazên Amerîkî li meydanên şer DAIŞ nahê ji nav birin. Yehya Berzincî ev pêdaçûne kiriye. چاوەڕوانی بڕیاری ناردنی هێزی زەمینی ئەمریکا و هاوپەیمانەکانی بۆ ڕووبەڕووبوونەوەی چەکدارەکانی داعش هێواشتر دەردەکەوێت لە چاو وەشاندنی یەکەم گورزی ئەو گرووپە لە فەرەنسا و هەڕەشەکانی لە جیهان. لە واشنتۆن مشتومڕ گەرمە لەو پرسەی چاوەڕوانی زۆری بەدوای خۆیدا دروستکردووە. کارمەندی باڵا لە سەنتەری ستراتیجی و لێکۆڵینەوەی نێودەوڵەتی دەیڤد سێندی لای وایە ئەو بڕیارە کەوتۆتە نێوان بەرداشی هەڵەکانی ڕابردوو و ئێستا. بە هزری من لەبەر ئەوە ئێمە لە ساڵی 2003 لە عێراقدا هەڵەیەکی گەورەمان کرد، ئازارێکی دەروونی بە ڕووی هاوڵاتیانی ئەمریکاییەوە دیارە، ئەوان ناخوازن هێزی گەورەی وڵاتەکەیان ڕەوانەی هیچ شوێنێکی دەرەوە بکرێت، لەبەر ئەوە کە هێشتا باجی هەڵەکەی پێشوو دەدەین، پێویستە پەند لە هەڵەکانی ڕابردوو وەربگرین. من لەگەڵ داگیرکردنی عێراقدا نەبووم، بەڵام ئەمەش واتای ئەوە نییە کە لەم ساتەوەختەدا تاوتوێی ڕەوانەکردنی لەشکەری نەکەین هەر کات بەرژەوەندیی ئەمریکا لە هەڕەشەدا بێت. هێشتا ئەمریکا لە ئەفغانستانە و ئەرکی سوپاکەی لەوێ تەواو نەبووە، وەک پسپۆران وای لێکدەدەنەوە، پەرش و بڵاوی هەر سوپایەک بڕێک توانای لەدەست دەدات. لێکۆڵەرەوە لە زانکۆی بەرگری نیشتیمانی تۆماس لینچ هاوڕای ئەو بۆچوونە بوو. لێکۆڵینەوەکانم ئاماژە بەوە دەکەن کەوا پێویستییەکی زۆر بە سوپای ئەمریکا و توانای ئەو سوپایە هەیە لە پانتایی خۆرهەڵاتی ناوەڕاست و هەروەها باشووری ئاسیا و بەرەو ئەفغانستان. زۆری ئەو کارانە پەیوەندییان بە سەرهەڵدانی دەوڵەتی ئیسلامییەوە هەیە، هەروەها پەیوەندی بە گوشار و ململانێکانی تاڵیبانیشەوە هەیە و هەڕەشەی تیرۆریستان لە ئەفغانستان و پاکستان و هەرێمی باشووری ئاسیا و خۆرهەڵاتی ناوەڕاست. سیاسەتی ئەمریکا لە ماوەی چوار بۆ پێنج ساڵی ڕابردوودا کەمکردنەوەی هێزی سەربازی بووە لە ناوچەکانی جیهاندا، بە بڕوای من ئەوەش وای کردووە کە سەرۆک ئۆباما بە ئاگاییەوە ڕەفتار لەگەڵ ناردنی سوپادا بکات. لێدانی چەکدارەکانی داعش و ناردن و نەناردنی هێزی زەمینی بۆ عێراق و سووریا بابەتی گەرمی بانگەشەکانی سەرۆکایەتی ئەمریکایە لە نێو پاڵێوراوەکانی کۆماری و دیموکراتەکان. جەنراڵی خانەنشین مایکل باربیرۆ لای وایە گۆڕینی سەرۆک هاوکێشەکە ئاوەژوو دەکاتەوە. لەو باوەڕەدام گۆڕانکاری دوای هەڵبژاردن ڕوودەدات، گۆڕانکارییەکی باشیش دەبێت. هیوا دەخوازم سەرۆکی نوێ ئەم سیاسەتەی ئێستا بگۆڕێت. بانگەشەکانی هەڵبژاردنی سەرۆکایەتی ئەمریکا چەند مانگێکی تری ماوە، لەولاشەوە ناردنی هێزی ئەمریکا بۆ ڕووبەڕووبوونەوەی داعش ڕەنگە بڕیارێک بێت پەیوەست بێ بە تووندبوونەوەی شەڕەکان. یەحیا بەرزنجی دەنگی ئەمریکا. لەم هەفتەیەدا واشنتن هێورتر دەبێ بە بەراورد لەگەڵ باری ئاساییدا، ئەمەش بەهۆی جەژنی سوپاسگوزارییەوە. هەرچەندە ئەمریکاییەکان لە سەرانسەری وڵاتدا نیگەرانییان هەن سەبارەت بە ئەگەری هێرشی تێرۆرکاری. بەپێی دواترین ڕاوەرگرتنی گشتی کە کەناڵی ئەی بی سی نیوز و ڕۆژنامەی واشنتن پۆست پێکڕا کردوویانە، بەشداربووانی ئەم ڕاوەرگرتنە زیاتر و زیاتر سەنگیان خستووەتە سەر دۆسێی ئاسایشی پاش هێرشە تێرۆرستکارەکانی دەوڵەتی ئیسلامی بۆ سەر پاریس. Digel xurtirkirina pîvanên ewlekariyê li bajarê Brûksel heta New Yorkê, Serok Obama jî axiftinên xwe li ser şerê dijî DAIŞ xurttir kirin. Em ê wan ji nav bibein. Cihên ku wan niha kontrol kirine em ê vegerînîn. Em ê aboriya wan têk bidein û dê rêberên wan şopînîn. Dê tûr û hêlên wan yên hevkariyê ji hev rakein. Li dawiya dawî dê wan ji nav bein. Rapirsîneka nû xuya dike 28 li sedê Emrîkiyan kêşeya terorîstan li pileya bilind daneye li hilbijartina serokayetiya sala bêt ku kêşeya herî bilind kêşa aborî ye ew jî 33 li sedê Emrîkî wesa dibînin. Ez ê bê guman agahiyan wergirim li dor kesên ku ji Sûriyê tên eger em nikaribin rawestîn. Rêkeftina penaxwazên Sûrî derket pêş wek dozeka serekî li vê helmetê. Eger ez bi ser kevim, ew ê vegerin. Em nikarin wan bihewînin. Em naxwazin bi daxistina sinûrên xwe, biyanû bideyne DAIŞ û kesên din, xelkî rakêşine nav rêzên xwe. Heman peyam li rêveberiya Obama jî hatiye gotin, lê demê ew dixwazin xelkên ku xema vê yekê dixwin piştrast bikin. Niha divêt penaber sal û nîve heta du sale li benda proseyê vekolîna ewlehiyê bimînin û ne weke Ewropa, penaber nakevine Amerîka heta bi êkcarî jê piştrast nebîn. Da em bîra xwe jî bînîn, piraniya van penaberan jin û zarok û sêwî ne û veresiyayên eşkencedanê ne. Li hefteya borî Encûmena Nûneran dengê xwe da bo ragirtina wergirtina penaxwazên Sûrî, nirxandina senator bi kêmanî berî hefteyekê dest pê naket û renge bandora her bûyerekî li her cihekî li ser wê hebe. Herêz Xendan, Dengê Amerîka. Û li gora şarezayan Komela Dewleta Îslamî peyamên dîjîtal bi kar diîne ji bo handana têgihiştina xwe ji cîhadê re li gelek dever û herêmên cîhanê. Vîdyoyên têkelî baweriyên bi tund û tîjî û muxamereyan. Bi rêka mîdyaya civakî nûgehan radikêşin xwe. Di vê raportê de em ê bibînin ka çawa vêna xurt ji çend welatên Ewropî rakêşane rêzên daiş li Sûriyê. ئەم ڤیدیۆیە پروپاگەندەی داعشە کە منداڵانی بۆسنیایی بەکار دەهێنن، ئەوان بە چەک یاری دەکەن، پەسنی ڕێبەرانی داعش دەدەن و بە خاچپەرستانی ئەمەریکایی دەڵێن گۆڕەکانتان لە سوریا دەبێت. کاربەدەستانی ئاسایشی باڵکان دەڵێن شەڕێک لە گۆڕێدایە کە بە دڵ و بە بیرکردنەوە دەکرێت و زۆربەی جاریش منداڵان دەکرێنە ئامانج. ڤێکسێلا ڤۆکۆڤیچ، جێگری وەزیری ئاسایشە بۆ کاروباری تیرۆرزم لە بۆزنیا هەرزەگۆڤینیا. لە ئێستادا ئێمە لە قۆناغێکداین کە دەبێت شەڕ بکەین بۆ ئەو چیپی کامپیوتەرانەی کە لەسەریاندایە. چیتر مەسەلەکە شەڕکەرانی بیانی نییە. ئەمە مەسەلەیەکی سەرەکییە، ئەو ئایدۆلۆژیایەی ئەو توندڕەوییەیە کە ئێستا هەیە. شارەزایان دەڵێن زۆربەی ئەو گەنجانەی کە توش دەبن باکگراوندێکی هەژارییان هەیە و ئاستی پەروەردەیان سنووردارە، تایبەتمەندی هاوشێوەیان هەیە لە باڵکاندا. ئەندامێکی پێشووی موجاهیدین و ئەلقاعیدە لە بۆزنیای ئەیمەن دین دەڵێت، 20 ساڵ لەمەوبەر توندڕەوان پەیامەکانیان بە گرووپی بچووکدا بڵاودەکردەوە، ئینتەرنێت ئەمەی گۆڕیوە. ئێستا دەتوانم وتار بدەم و ڤیدیۆیەک دروست بکەم و لەسەر ئینتەرنێت بڵاوی بکەمەوە و دەتوانم بچمە ماڵی هەزاران و ڕەنگە دەیان هەزار کەسیشەوە و پاشان ئەگەر ئەوان بە خەمی بن دەچنە سەر تۆڕە کۆمەڵایەتیەکان وەکو ئین تویتێر و لەوێوە بە ئاسانی ئەو کەسانە دەدۆزنەوە کە پەیامەکان بڵاو دەکەنەوە و لە ئەنجامیەوە توندڕەوی دەست پێ دەکات. لە دواناوەندی بەهاری یاخە لە دەرەوەی پریستینا، خوێندکاران تاقیکردنەوەی ئەوەیان پێدەکرێت گروپەکانی وەکو داعش و بەرەی نوسرە چۆن خەڵک ڕادەکێشن. وتوێژ لەسەر ئەو ستراتیژیانە دەکرێت کە چۆن کار دەکرێتە سەر گەنج و چۆن خوێندکاران لەو هەڵمەتانە دەڕوانن کە بیرۆکەی توندڕەوی ببەنە خوێندنگاکانیان. سکەندەر پەرتیشی لە نێوەندی لێکۆڵینەوەی ئاسایشی کۆسۆڤۆ. ئەمە کێشەیەکی هەرێمییە، هەروەها هەڕەشە و ئاستەنگێکی هەرێمییە، جا ئێمە هەندێک هاوکاریمان لە هەموو وڵاتانی ناوچەکەوە دەوێت بۆ مامەڵەکردن لەگەڵ ئەو دیاردەیە. لە میترۆڤیکای کۆسۆڤۆ، ئیمام ئەنەس ماما ئامۆژگاری ئەو گەنجانە دەکات کە لە مەترسیدان و چەند کەسێکی لە چوونیان بۆ سوریا پەشیمان کردووەتەوە. ئەو دەڵێت کۆمەڵگای ئیسلام دەبێت ڕۆڵی زیاتر بگێڕێت لە شەڕی دژ بە توندڕەوی. ئێمە بۆیان ڕوون دەکەینەوە کە هەموو مرۆڤێک چەند پرۆژەیەکی هەیە لە ژیاندا، یەکەم ئەوەیە وڵاتەکەی خۆی پێش بخات و دروستی بکاتەوە، چونکە هەموو وڵاتێک کەسی خۆی هەیە، ئەوانیش دەبێت کاری خۆیان بکەن، نابێت بچن بۆ ئەوێ. شارەزایانی هەرێمی دەڵێن ژمارەی ئەو گەنجانەی لە باڵکانەوە دەچن بۆ سوریا لە چەند مانگی ڕابردوودا کەمبووەتەوە، بەرنامەی زیاتر بۆ هوشیارکردنەوەی گەنجان لە مەترسییەکانی توندڕەوی لە ئارادایە. هێرۆ زەنگەنە، دەنگی ئەمریکا. Careke dî bi xêr hatin temaşekirina Kurd Connection. Digel rizgarkirina bajarê Şingalê û çend deverên dor û ber ji destê Komela Dewleta Îslamî DAIŞ xelkê Şingalê rû kirin cihên ku wan guman hey DAIŞ kes û karên wan lê kuştîn weka Peymangeha Sulax. Li wir çekdarên DAIŞ bi dehan xanimên bi emir di gorrekê de kuştibûn. Peyamnêrê Dengê Amerîka Kawa Omer xwe gihandibû wê gorra bi komel. Bi gorey ewan amarên fermî yên Nivêsîngeha Cînosaydnasandina Tawanên Dijî Kurdên Êzdî hatine kirin ku berî Şengal bihête rizgarkirin 12 gorên bi kom li sinorê qeza navbirî hatine dîtin û ev gore gişt Kurdên Êzdî ne bi destên çekdarên DAIŞ hatine kuştin. Belê piştî rizgarkirina Şengalê çar gorên din hatine dîtin û nokev vekolîn û dîvçûn li ser hête kirin ji wan e gorê li Solaxa û Hemedan û Qinê û Til Izêr. Ehmed Hesen xelkê gundê Koço ye ser bi qeza Şengalê ku 12 kes ji malbata wî bêserûşîn in û Tenê xwîşka wî qurtal bûye ji destên DAIŞ. Wesa çîroka xwe dibêjît ku ew gorê li Solaxa hatiye dîtin deyka wî û jinmama wî tê de ne. Piştî ke anîne Solax me tiştek jî nizanî. Ew êd mezin êd xemrin mezin ji nêv deranîbûn. Piştî ke ji destê DAIŞ hatin ke jinbira min bû ke êd dîtir bûn ke ev ê ji destê DAIŞ tên. Got me xetê solax ji me qut kirin. Me gotî me got hûn çi jî zanin. Got tiştê ke em jî zanin got birine pişt me xet û hisa telqa hat. Ji layekê dî ve endamê Lijna Balaya Cînosaydnasandina Tawanên Dijî Kurdên Êzdî hatîne kirin, diyar diketin ku ne bi tenê ji bo cînosaydnasandinê ew kar li ser evan gorên bi kom dê ken, dê vevartina hemî hestiyan hête kirin û nasnama wan dê hête aşkerakirin bi goreyî taqîkirinên pizîşkî. Evê xelkê wan hatiye kuştê, me xwîna wan biriya bo muqarena DNAyê. Vêce wextê me ev hestî dîtin, em dê fuhusatê dixwê tupî DNA em dê jê wergirin û em ê muqarenê li gel evanê dibêjin kes û karê di mêd hatîne kuştin. Ê dibêjinê tê bi îngilîzî match. Wextê match derkeft yanî mutabaq mana vê ev ew fehsa DNA dê bêjin em eva meselen xwişka vî ya an birayê vî ya an mirovê vî ya. Vêca em dê zanebin. Ev e yek. Ya duwê jî meqabirê cemaî wextê ke te meqbereke cemaî dît mana wê komkujî çêbûye. Komkujî jî şertekî şirûtê di cînosayî de. Vêca divê tu delîlekî qanûnî bînî ino meselen komkujî çêbûye. Noke em ê li Mehed Solaxa ku dikevîte rojhelatê bajarê Şengalê. Mehed Solaxa pitirî 76 jinên Êzdî di evê çala li pişt min de diyar hatine gulebarankirin bi destên çekdarên DAIŞ. Dihête zanîn ku ev jine gişt xelkê gundê Koço ne, temenê wan ji 40 saliyê tê perîbû. Kawa Omer Dengê Amerîka, bajarê Şengalê. لە پاش ئازادکردنی شاری شەنگال لە دەستی توندڕەوانی دەوڵەتی ئیسلامی، هێشتا دیار نییە ئایا دانیشتوانی ئێزدی ئەم دەڤەرە کە بەهۆی ڕەوشەکەوە ئاوارە بوون، ئایا دەگەڕێنەوە بۆ زێدی خۆیان. لەم ڕاپۆرتەدا ئەو ئێزدیانەی خۆیان لە دڕندایەتیەکانی دەوڵەتی ئیسلامی دەرباز کردبوو و ڕوویان لە وڵاتی تورکیا کردبوو، وەڵامی ئەو پرسیارە دەدەنەوە ئایا دەخوازن بگەڕێنەوە دەڤەری شەنگال یان نا؟ Bas li kempa Tirkî disekine û komeka penaberên ji Şingalê xatira xwe ji mirovên xwe dixwazin. Tevî ku Şingal ji destê DAIŞ derketiye, ev penaber dîsa venagerin wir. Tirs dihêle ew ji malên xwe dûr bimînin. DAIŞ derket ma cara cara ewel cara ewel jî DAIŞ derket û ka îstîfade çi bû ke himaye deweliye nebê ke cêşekî baş nebe ke himaya me xwe ne ji destê me Êzîdiya bê her dîsa xiyanetê çêbû. Ev penaber dixwazin biçin Ewropa. Ew ê herin Stenbolê da peseportên Iraqî derxînin. Piştî wê ew ê hewl bidin xwe bigehînin cihê ew dixwazin. Zerîf Halif bi piya ji Şingalê reviya û ev zêdî salekê ye di kampa penabera dijî. Ew dibêje ew hêjta ditirse. Pa Şingal xelas kirin dîsa çim çûne kevnê bi xwe de weke berê. Ka keçiko jin hemû ne li dest deyne. Ê dê zidiya. Pa heta keçiko jin li dest deyne heçiyê qence û jê dê çime Şingal. Na bergehê Şingal çû ji me re. Xwedê. Ebed neçin Şengalê bi wan. Babî Xwedê nizam hebê çin jî nizam me neynetim. Kon ji me geranim naç. Ev kamp nêzîkî 3000 penaberên Êzîdî dihewîne û ew bûye wekû bajarokek biçûk. Zanîngehek, nexweşxane û berber tê de heye. Tevî ku cihê wan xweştir e ji berê, ew dîsa hêvîdar in ku rojekê ji kampê derkevin. Revîn Doskî, Dengê Amerîka. ئەزیزانم هەموو ساڵێک لە ڕۆژی 25 ی مانگی یازدەوە تا ڕۆژی دەی مانگی 12 بە ڕۆژانی مافەکانی مرۆڤ دانراوە و لە ماوەی ئەم 16 ڕۆژەدا چالاکی جۆراوجۆریش دەکرێ بەتایبەتی بۆ بەرەنگاربوونەوەی ئەو توندوتیژیانەی لەسەر بنچینەی ژێندەری دەکرێن و ئەم بۆنەیە کە لەلایەن نەتەوە یەکگرتووەکانەوە دەستنیشان کراوە وەک ڕۆژێکە بۆ ڕێگەگرتن لە پێشێلکاری و توندوتیژی بەرامبەر خانمان. هەروەها بووشەتە دەرفەتێک و بۆنەیەک بۆ جوڵاندنی ڕای گشتی دژی ئەم دیاردەیە. بە مەبەستی تیشک خستنە سەر دیاردەی توندوتیژی بەرامبەر بە خانمان، کورد کۆنێکشن میوانداری چالاکوان و لێکۆڵەر دکتۆر گوڵاڵە ئاریا دەکا. گوڵاڵە خانم زۆر سوپاس بۆ ئامادەبوونت. با سەرەتا بەو پرسیارە دەست پێ بکەین، گرنگی دیاریکردنی ئەم چەند ڕۆژە، ئەم 16 ڕۆژە لە چیدایە؟ یانی پێت وایە لە ساڵی 2000ەوە کە دیاری کراوە هەتا ئێستا وا 15 ساڵە توانیبێتی هەر هیچ نەبێ بەشێک لە ئامانجەکانی خۆی بپێکێ؟ هەر هیچ نەبووبێت توانیویە کە موشکلی مافی مرۆڤان بێنێتە بەرچاو، ئاگاداری خەڵک بباتە سەرۆ، بە تایبەت بۆ بواری ژنان بیهێنێتە پێشەوە کە مافی ژنان ئەخورێ لە بە تایبەت لە وڵاتەکانی خۆمانە. بە داخەوە ئەتوانێت خەڵک زۆرتر لە باری ئەمەوە بڕۆنە پێشەوە بەس هەرەوە کە موشکلەکەی هاوردوەسە پێشەوە خستویەتە سە ژێر ڕوناهی و کە خەڵک بیبینن کە موشکلی ئاوا هەیە ئەوە خۆی هەنگاوی یەکمە و زۆر باشە. بێینە سەر کۆمەڵگای کوردی ئەگەر یارمەتیم بدەی لە کۆمەڵگای کوردیدا یانی بە تایبەتی لەم چەند ساڵەی ڕابردوودا بە پێی ئەو ئامارانەی کە ڕێکخراوەکانی داکۆکی لە مافەکانی مرۆڤ یا مافەکانی خانمان دەکەن ئاماژە بەوە دەکەن توندوتیژییەکان لە کۆمەڵگادا بەرامبەر بە خانمان ئەگەر زیادی نەکردبێ بەڵام لە ئاستی خۆیدا هەر ماوەتەوە بۆ؟ بە داخەوە ئەوە خۆی چەند فاکتۆری زۆری لەسەردایە یەکێکی ئەبێتە ئایین کە چۆن سەیری ژنەکە یەکێکی کولتوری کۆمەڵگاکە کە پیاو سالاری تیابێ یەکێ تریشی دەسەڵات کە ئەونە شیرازەی کۆمەڵگاکە بە یەک و ناگرێت کە خەڵک نەت کە ئەبێ خەڵک بترسن کە نەتوان ئەگەر ئاگاهیشیان نەبێ ئەگەر شعوریان لەو حەدا نەبێ ئەبێ بترسن کە دەستدرێژی نەکەنە سەر ماڤی ژن سەر مافی هیچ کەس بەس بە بۆنی بە بیری من ئەوەیە کە بۆ ئەو سیانە ئائین و کولتور و دەسەڵاتیش دەسەڵاتیش. بەڵێ با مەسەلەی دەسەڵات بێڵمەوە بۆ پرسیارێکی تری تایبەت، بەڵام لە نێوان کلتور و لە نێوان ئاییندا کامیان ڕۆڵی زیاتریان هەیە؟ ئایا توندوتیژی بەرامبەر بە خانمان شتێکی کولتورییە لەناو فەرهەنگی کوردیدا یا کاریگەرییەکە بەهۆی ئایینەوە زیاتر دروست بووە؟ بۆ بۆچوونی من وازانم شتێکی ئایینیە، شتێکی کولتوری سەیری کولتوری کورد دەکەی، کولتوری ئێمە شتێکی زۆر کۆنە زۆر غەنیە وا نییە کە بڵێی کولتوری کورد زدی ژن بێ. لە کۆنەوە سەیری کولتوری کورد دەکەی سەیری مێژووی کورد دەکەی ئێمە فەرمانباری فەرمانداری ژنمان بووە ئێمە ژن لە ناومانە کەوتووەسە پێشەوە بەس بەداخەوە ئەم ئەم ئائین کە ئیسە زۆربەی کوردەکان پەیڕەوی لە ئیسلامەوەکەن ژن بە کەسێکی بەرابەر بە پیاو دانانێ ژن بە ناقس دانێ ئەویشە خۆی ئەگەر کولتورەکە هەر کەمێک پیاو سالاریشی تیابێ ئەمە گەشەی پێدا زۆرتر شەرعیەتی پێدا کە ئەم بیر و چوونەکە تۆ هەتە هیچ ئشکاڵێکی نییە و ئەتوانی هەروە بڕۆتە بەرەوە تر بۆیە من وازانم ئائین زۆرترە بێتە باعسی ئەم کۆمەڵگا دژی ژن بێ. ئایین خۆی لە بنچینەدا یاخو لەو جۆرە لێکدانەوانەی کە کەسایەتیە ئاینیەکان بۆی دەکەن، چونکە هەندێک لە کەسایەتیە ئاینیەکان هەن داوای یەکسانی لە نێوان ژن و پیاودا دەکەن لە کۆمەڵگادا، بەڵام بەشێکی زۆریشی دەبینرێ یانی بەرگوێمان کەوتووە لە لێدوانەکانیاندا کە ئەوە دەکەن. جا لێرە پێت وانییە ئەمە جۆرێک لە هەڵەکردن بێ لە بیرکردنەوە لە ئاین؟ من وا سەیری ناکەم کە هەڵەکردن بێت چونکم وا سەیرێکم کە ئیسلام کە ئەڵێ لە ژن شەهادەتی ژن نیوەی پیاوە ئەوە هەڵەکردنی ئەوەیە کە ئیسلام ئەڵێ وانە بڵێ کەسێ بە ئیشتبالی تێگەیشتووە. ئینجا بۆ ژن لە میراسە یەک چوارمی پیاوە بۆ هەقی تەڵاقگردن جیابوونەوە ئەوانە هەمووی لە ئائینەکان نووسراوە وانیە بڵێی بە هەڵە خەڵک تێ دەگەیەن هاتیایە نووسراوە بەس کەسانی ئاینی کە پیان خۆش بێ ئاینەکە کەمێک گۆڕانکاری تیا بێنن کەمێ ئینسانی تری بکەن و زۆر باشترە کە چون بازێ کەس ئەو ئاینە وەکو ئومیدێک ئەیدا پیان بۆ ژیانیان بەس ئەگەر ئاینەکە ئەو ژیانە کە ئەیدا بەوان نیوەی مافی پیاوێکی پێ بدا ئەبێ گۆڕانکاری لەسەری بکرێ. دەسەڵات چ ئەرکێکی لە ئەستۆیە؟ دەسەڵات ئەبێ پەروەردەی کۆمەڵگا بکا. دەسەڵات ئەبێ ئەونە بە تنوتیژی لەگەل ئەو کەسانەیە کە لەگەل ژنا خشونەت دەکەن، کە ژن دەکوژن، کە قەتڵی ناموسی دەکەن، کە دەستدرێژی بەسەر مافی ژنا ئەکەن، بەسەر مافی ئینسانا، بەسەر هەرچیەکا ئەکەن، ئەبێ وەها بە تنوتیژی چێتە بەرەو کە کەس نەتوانێ زاتی نەبێ بسڵمێتەوە. ئەو ئیجازە نەدا بە خۆی ئەو دەست درێژیانە بکا وەکو وڵاتەکانی تر سەیری کە وەکو ئەوروپا سەیری کە ئەمریکا سەیری کە ئێستا ئێمە لە کوردستان سەیرەکەین بەداخەوە قەتڵی ناموسی ڕۆژ بە ڕۆژ ئەڕواتە سەرەوە من باوەڕم نییە کە کوردەکان. کولتوریان ئەونە دواکەوتوو بێ، کورد ئەونە لە دواوە بێ، ئەونە وەحشی بێ کە کەوێتە ناو کۆمەڵگاکە 50 دەرسەدی خەڵکی خۆی بکوژێ. دەسەڵاتەکە ئەبێ خەڵکەکە پەروەردە بکا کە مەجال نەدا بە ئەم کەسانە کە ئاوا دواکەوتوون و مەردسالارن و لە بایەی کولتوری بێ مەردسالاری بێ یا دین بێ کە دین خۆی لە بنەڕەتەوە کە من سەیری یەکەم عنوانی ژنێ سەیری یەکەم لە بنەڕەتەوە زدی ژنە. کە ئیتر گرنگی ئەدا بەو کولتوری مەردسالاریە کە بازێ کەس بیان بێ دەسەڵات وەزیفەیە ئەمە بەرەی پێ نەدا بیوەستێنێ خەڵک پەروەردە بکا لە میدیا بێ لە تەلەڤزیۆن ڕادوێ مەدرسەکان education دەرسدانەوە ئەبێ خەڵک ئاگادار کە بیان کاتە پێشەوە کە خۆشکی تۆ دایکی تۆ وەکو تۆ حەقی هەیە هەر وەکو تۆ ئینسانێکە تۆ حەز و بەچێک هەیە خۆشکی تۆش هەیە تۆ چۆن ئەتوانی پیاوێ چۆن ئەتوانێ خۆشەویستی کا خۆشکی ئەویش ئەتوانێ خۆشەویستی شتێکی شیرینە بۆچی ئەبێ ژنەکە بکوژن خۆشەویستی نەکا بەس پیاوەکە حەقی ببێ وابێ تەواو ژنەکان ئەکوژیت و خۆشەویستیش نامێنێ بۆ کەس. بەڵێ دکتۆر گوڵاڵە بۆ خۆت دەزانی لە ڕووی جیۆپۆلۆتیکیەوە کورد دابەش بووە بەسەر چوار وڵاتدا ینی سەر و سەودا لەگەڵ چوار فەرهەنگ چوار کللتوری جودای نەتەوەکاندا دەکا. ئەمە چ جۆرە کاریگەرییەکی هەیە بەسەر خودی مرۆڤی کوردەوە لە پاراستنی مافی یەکسانانەی نێوان ژن و پیاو؟ ئەو قسەتە جوان بوو وایە ئێستا ئێمە لە ڕۆژهەڵات من خەڵکی ڕۆژهەڵاتم لە ڕۆژهەڵاتە ئێمە لە ژێر دەسەڵاتی فارسین بەداخەوەیش ئێستا قانونی شەریعەس لە ئێرانە وەکو داعش ئەمیش داعشێکی ترە هیچ فەرقێکیان نییە. لە بەس کە سەیری ئەم دابەشبوونەکەی لە باشوورە لە ژێر کولتوری عەرەبە لە سووریا لە ژێر کولتوری عەرەبە لە تورکیا لە ژێر کولتوری تورکا بۆس ئەو جۆرە سەیرەکەم بۆسە دابەشبوونی کولتوری کوردەکەیش هەروەها چون سەری ڕۆژهەڵاتەکەی زۆرتر بە کولتوری فارسەوە ئەڕۆنە پێشەوە، سەری باشوور زۆرتر بە کولتوری عەرەبەوە، هی باکووریش هەروەها دابەشتری زیاتر خستووەسە بەین کوردەکە. کە سەیری ئەکەی بۆ ژنان ناو کۆمەڵگاکان سە من خۆم لە بواری ڕۆژهەڵاتیەکۆ سەیریەکەم هەرچەند حکوومەتی ئێران داعشە شەریعەسی تر حکوومەتەکە ژن لە ئێرانە ئازادیەکانی زۆرترە بە داخەوە هەتا لە باشوورا کە حکوومەتی داعش لەسەری نییە لە کوردستان بەس چونکم کولتوری عەرەب بەسەریا زاڵە ئەو ژن لەوێ ئازادیان کەمترە هەتا لە هەتا لە ڕۆژهەڵاتە. ینی هەر بەهۆی بەهۆی ئەو جیاوازی کولتوورەوە. جیاوازیەکۆ چونکم فارس هەرچەند حکوومەتەکەیشان شەریعە بێ ژن ناویانە ئازادترە هەتا ناو عەرەبە. چونکم کوردیش ئێستا ئێمە لەژێر سوڵتەی فارسا بین لە ئێرانا ژنەکان ئازادترن هەتا لەگەل لای لەگەڵ کولتوورەکان. دوا پرسیارم لەم لەم دیمانەیەدا لەگەڵ ئەوەدا کە ژمارەیەکی زۆر لە ڕێکخراوەکانی داکۆکی لە مافەکانی خانمان دەکەن هەن ئایا ئەم ڕێکخراوانە کاریگەرییەکی ئەرێنی پۆزەتیفیان هەبووە بەسەر ڕەوشی ژنان لە کۆمەڵگای کوردیدا؟ بۆیانە بەس ئەبێ زیاتر ببێ ئەبێ زۆر زیاتری بکەن بەس بۆ ڕۆژهەڵات سەیریەکەی ئەو کۆمەڵگایانە کە پارێزگاری لە ژنانەکەن لە مافی ژنانەکەن زۆر ئەسەری باشیان داناوە لە ناو کۆمەلگاکە وانە پێکردووە کە ئیسە لە قانون شەریعە ژن حەقی تەلاقیان پێنان لە ڕۆژهەڵاتە ئەوان وەختێ کە ئەم ئزدواجەکەن ئەڵێن ئێمە حەقی تەڵاقمان دەوێ بە عنوان حەقی مەهریان ئەوانە گشتی چالاکی کۆمەلگای ژنەکانە بەس ئەبێ زیاتری زیاتر ئەبێ زیاتر بکرێت دکتۆر زۆر زۆر سپاست دەکەم زۆر سپاست دەکەم. گوڵاڵە ئاریا چالاکوان و لێکۆڵەر میوانی بەرنامەی کورد کۆنێکشن بوو. ئازیزانم وەک دەگوترێ هەڵوێستەکان بەرامبەر خانمان و هەروەهاش ڕۆڵی ژنان و کچان لە پاکستان لە پەرەسەندندان. بەڵام لێکۆڵینەوەیەکی نوێی ڕێکخراوێکی داکۆکی لە مافەکانی منداڵان دەکا ئاماژەی کردووە بەوەی هاوسەرگیری پێکردنی منداڵان یان ئەوانەی لە ژێر تەمەنی 18 ساڵییەوەن یەکێکە لە دۆسیە گەورەکانی وڵاتی پاکستان. ڕەهینا تەمەنی 14 ساڵان بوو کاتێک دایان بە شوو بە پیاوێکی تەمەن 21 ساڵان، ڕەهینا لەگەڵ خانەوادەی هاوسەرەکەی دەژی و کەمێک لەبارەی هاوسەرگەرییەوە دەزانێت یان لەوەی کە چی لێ چاوەڕوان دەکرێت لە کۆمەڵگەیەکدا کە زۆر جار شەرەفی خانەوادە بەستراوە بە شەرەفی مێینەوە، هەر بۆیە دایکی ڕەهینا ناچار بوو بە منداڵی بە شووی بدات. Ew temenî ewey nebû bidirêt be şû. بەڵام من لە شەرەفی خۆم و باوکی دەترسام. هەر بۆیە کچەکەم دا بە شوو. حاڵەتی ئەم تەنها حاڵەت نییە، ساڵانە لە سەرانسەری پاکستاندا بە سەدان هەزار لە کچان دەدرێن بە شوو. هاوکاتی ئەوەی هاوسەرگەری بۆ هەردوو ڕەگەز مەسەلەیەکە، لێکۆڵینەوەیەکی ئەم دواییەی گرووپی پلانی نێونەتەوەیی بۆ داکۆکیکردن لە منداڵان دەڵێت، کچان بە تەمەنێکی زۆر بچووکتر لە کوڕان دەدرێن بە شوو. بەدەستهێنانی ئاماری ڕاست و دروست سەبارەت بەوەی چەند بووک و زاوا پێش تەمەنی 18 ساڵان هەن، زانینی ئەو ئامارە لە وڵاتێکی وەک پاکستاندا کارێکی سەختە. ڕێکخراوی یونسێف ڕێژەی هاوسەرگەری تەمەنی ژێر 18 ساڵان بە 21% مەزەندە دەکات، بەڵام چالاکوانانی خۆجێیی پێداگری لەوە دەکەن ئاماری دروست بە تایبەت لە ناوچە گوندنشینەکاندا بە ڕێژەی 60% یان 70 دادەنێن، بە تایبەت بۆ کچان. چالاکوانانی پاکستانی ئۆباڵی ئەم دیاردەیە بۆ نەبوونی هۆشیاری و هەژاری و تێڕوانین بەرامبەر ڕۆڵی مێینە لە کۆمەڵگەدا دەگەڕێننەوە، بەڵام کوڕ بە بژێوی پەیداکەری ئایندە تێدەڕواندرێت، هاوکات کچان لە ڕووی داراییەوە وەک بارێک لەسەر خانەوادەکەی تەماشا دەکرێت. چالاکوانان دەڵێن، بایەخێکی زۆر کەم بەو گرفتانە دەدرێت لە دەرئەنجامی هاوسەرگەری منداڵی سەر هەڵدەدەن. زۆر جار کچانی منداڵی دووگیان لە کاتی منداڵبووندا گیان لەدەست دەدەن. نەهامەتیەکە لەوەدایە کە خانمێکی تەمەن 13 یان 14 ساڵان ناتوانێت ببێت بە دایک. هەروەها مامەلەکردنی ئەم کچە بە شووە مناڵە لەگەڵ خەسوو و دش و ئەندامانی دیکەی مێردەکەی، کارەکی زۆر سەختە بۆ ئەم خانمە. هەڵمەتەکانی هوشیاریکردنەوە لەلایەن ڕێکخراوی حکومەتی و ناحکومەتییەوە سوودیان هەبووە، بەڵام داکۆکیکاران لە منداڵان دەڵێن بەبێ ڕادەستگەیشتنی ئاسانی کچان بە فێرکاری و خستنەکارەوە، گۆڕانی درێژدەم کارێکی نەشیاوە. سمکۆ عەزیز، دەنگی ئەمریکا. Dîsan bi xêr hatin temaşekirina Kurd Connection ji Washington û li kanalê NRT piştî du raportên peyamnêra Dengê Amerîka li Silêmaniyê li meha neh Eylûnê sebaret qaçaxçiyatî û dirustkirina bang û dermanên hoşber ji hebên azarşkên ku li Iraqê tên dirustkirin û li Îranê tên guhertin û dikin rengekî dermanên ku herî xirab û dikin muxederat karbidestên herêmê piştî wan du raportan yasayên cizakirina tawanbar û qaçaxçiyan tundtir kirine. Jiyar Mihemed peyamdira Dengê Amerîka li Silêmaniyê careka dî ev pêdaçûne kiriye. پاش بڵاوبوونەوەی دوو ڕاپۆرت لە بەشی کوردی دەنگی ئەمریکا، دادگای پێداچوونەوەی هەرێمی کوردستان بڕیاری کارکردنی بە ماددە 14 ی یاسای هۆشبەر لە دادگاکانی هەرێمی کوردستان خستەوە کار. بۆ ئەو کەسانەی بازرگانی بە هەندێک جۆری دەرمانی پزیشکی لە بازاڕی ڕەشدا دەکەن و دەینێرن بۆ وڵاتی ئێران بۆ دروستکردنی مادەی هۆشبەر یاخود بەکاری دەهێنن. بەداخەوە لای ئێمە مەحکەمەی تەمیز لە 2014 ئەمەی بە بە نایاسایی لە قەڵەم دا و هەڵیانوەشاندەوە. خۆشبەختانە ئێستا ئەوە بۆتەوە بە چواردەی موخەدەرات، دیارە ئەو بەرنامەیە تەئسیراتی خۆی هەبووە، ئێستا گەڕاوەتەوە شوێنی جارانی خۆی وەکو چواردەی موخەدەرات ئێمە کاری پێ ئەکەین. بەپێی یاسا، کەسێک بە مادەی 240 ی یاسای سزادان سزا بدرێت، سزاکەی سووکە بەو پێیەی کەسی سزادراو لە قۆناغی لێکۆڵینەوەدا بە کەفالەت ئازاد دەکرێت و دواتریش زۆربەی کاتەکان بە بڕێک غەرامەی مادی ڕزگاری دەبێت. هەرچی مادە چواردەی یاسای هۆشبەرە، کەسی سزادراو بە کەفالەت ئازاد ناکرێت و سزاکەی زیندانیکردنە. دیارە جاران کردبوویان بە 240 ی موخالەفە، ئەوەی کە پێمان ئەگرت پێی ئەگیرا بە کیلۆ بە دوو کیلۆ یەک شەو ئەمایەوە و بەیانی بە کەفالەت ئازاد ئەکرات. ئێستا عەینەن مادەی چواردەی موخەدەراتە، دیارە خەڵک زیاتر ئەترسێ عقوبەکەی وەکو چواردەیە. هەرچەندە پێشتر دادگا بە بڕیارەکەیدا چووبۆوە، بەڵام تا دوای بڵاوبوونەوەی بەدواداچوونەکانی دەنگی ئەمریکا، دادگاکانی هەرێمی کوردستان بڕیارەکەی دادگای پێداچوونەوەیان پێ نەگەیشتبوو، بەو پێیەی ئەوکات بەڕێوبەری بەڕێوبەرایەتی ماددە هۆشبەرەکان لە سلیمانی نیگەرانی خۆی لەو بڕیارەی دادگای پێداچوونەوە دەربڕیبوو، کە مامەڵەکردن و بەکارهێنانی ئەو دەرمانە پزیشکیانەی خستبووە چوارچێوەی سەرپێچیکردنەوە. ئەمەیە شیشە. لەگەڵ ئەوەی ماددەی هۆشبەر لە ڕووی ژمارە و جۆرەوە گۆڕانکاریی بەسەردا هاتووە و ژمارەیان زیادی کردووە، بەڵام تا ئێستا لە عێراق و لە هەرێمی کوردستاندا کار بە یاسا کۆنەکە، یاسای ژمارە 68 ی ساڵی 1965 یاسای ماددەی هۆشبەر دەکرێت. ژیار محەمەد، دەنگی ئەمریکا، سلێمانی. ئازیزانم دەرفەتێک هەیە تا بزانرێ ژیان لە ئەمریکای باکووردا چۆن بووە بەر لەوەی کۆڵۆنیاڵیزمی ئەوروپایی بێنە ئەو ناوچانە و نیشتەجێ ببن تیایدا. ئێستا گوندێک لە نزیک شاری واشنتنی پایتەختی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا دروست کراوە و تایبەتە بە نیشاندانی ئەزموونی ژیانی ئەو کاتە لە ئەمریکادا و خەڵک و گەشتیارانیش سەردانی ئەو گوندە نوێ دروستکراوە دەکەن و زانیاری لەسەر ژیانی ئەو سەروەختانەی پێش کۆڵۆنیاڵیزمی ئەوروپایی بەدەست دەێنن. ئەم ماڵە کۆپی ماڵێکی چەند خێزانییە، ئەم خانووە دوانزە مەترییە کە چەند جێی خەوی لەناودایە، یەکێکە لەو شتانەی کە لە پارکی ڕووباری پەتەکسنت لە دەرەوەی واشنتن دروستکراوە. ناوچەی پرنس جۆرج زیاتر لە 4000 ئەمریکایی ڕەسەنی تێدایە. ئەمە زەوی ئەوان بووە لەسەر پتاکسنت. جێی خۆی بوو گوندێک لێرە دروست بکەین. لەو گوندەی کە 16000 مەتر دووجایە، نیشتەجێی یەک خێزانیش دروست کراوە وەکو ئەمە، و شوێنی خاراندنی پێست، چنین و دروستکردنی بەلەم و هەروەها چێشتلێنانیش. تانیا جانسن دەستپێشخەری ئەم پرۆژەی کرد. شوێنی دەرەوەمان زۆر نەبوو کە زانیاریمان دەربارەی ژیانی ئەمریکییە ڕەسەنەکان یان ئەوانەی کە یەکەم کەس لێرە بوون پێ بدات. جا من پێم وابوو پێویستە خەڵکی بەرینە دەرەوە، لە ژینگەیەکی سروشتیدا فێری کڵتوری ئەمریکییە ڕەسەنەکان ببن. جانسن دەڵێت ئەو گوندە بە شێوەیەک دروستکراوە کە زۆر لە ڕاستیەوە نزیکە و سەرچاوەی سروشتی وەکو گوریس، پوش و دار بەکارهاتووە بەبێ بزمار، لە ساڵێکدا 300 خۆبەخشی گەنج بەشداریان کرد بۆ دروستکردنی ئەم گوندە. ئەمە شتێک نییە کە تەنها تەمەشای بکەین، هەرچەندە پێشانگەیە، بەڵام پێشانگایەکی زیندووە، دەتوانی بەشداری تێدا بکەی. پێم وابێ شتێکی زۆر باشە چونکە منداڵان بە چاوی خۆیان دەیبینن دەستی لێ دەدەن بۆ ئەوەی بزانن هەندێکیان چۆن ماڵیان دروست کردووە چۆن بەلەمیان دروست کردووە چۆن خواردنیان ئامادە کردووە من بێگومان نەمدەزانی چۆن بەلەمیان دروست کردبوو ئەوان ناوەڕاستی دارەکە ئەسوتێنن بۆ ئەوەی هەڵی کۆڵن بەو شێوەیەی کە دەیانەوێت ئەمە زۆر شتێکی سەیر بوو. هۆپ بەتڵەر ئەندامی خێڵی پیسکاتوەی هیندیە سوورەکان دەڵێت ئەم گوندە زۆر تایبەتە بۆ خێڵەکەی ئەوان. وشەکان ناتوانن گوزارشت لەوە بکەن، چونکە ئەمە بەشێکە لەوەی کە خەڵکی ئێمە هەزاران ساڵە لێرە دەژین. لە ڕاستیدا ئێمە هێشتا وەکو کەسێک لێرەین، ئێمە لایەنی مرۆڤی ئەم سروشتەین. ئەمە تەنها سەرەتامان بیردەهێنیتەوە و فێری ڕابردووی خۆمان دەکات، ئەمە تەنها جۆرێکە بۆ چوون بەرەو داهاتوو. بەتڵەر دەڵێت هیوادارە ئەم گوندە هاوکاری هیندێ سوورە گەنجەکان بکات کە پەیوەندی لەگەڵ ڕەچەڵەکی خۆیان ببەستن و بەشداری بکەن لە هێشتنەوەی کەلەپووریان بە زیندوێتی. هێرۆ زەنگەنە، دەنگی ئەمریکا. û piştî sê salên nûjenkirinê Muzexana Rodin li Parîsê wê careke dî ji xelkê re bê vekirin. Peykersazê Frensî Auguste Rodin yê li sala 1972 jî 77 saliyê de wexer kirî tê hejmardin weke peykersazekî hevçerx. Ew qet nehat pesendkirin weka hunermendekî rêza pêşîn li Parîsê ji ber ku karên wî tim cihê mişt û mirê bûn û wî jî qet staylê xwe nediguhert. Mozexana peykersazê Frensî Rodin li Parîsê amade ye bo pêşwazîkirina xelkê piştî sê salan ji karên nûkirina wê. Nerxê vê projeyê 16 milyon euro bû. Ku dîzayneke nû da odên wê, herwiha jî wê cara yekê perde li ser berhemên nû yê Rodin bê hilanîn ku wê di sînga pêşengehê de bin. Otêla Bîron û bexçê wê mîna qesrekê ye di nava Parîsê de ye ku bi xwe mala hunermend Auguste Rodin bû û cihê danheva berhemên wî ku beşek jê kiribû stûdyo ji bo berhemên xwe berî mirina wî di sala 1917 de. Herwiha jî peykerê bîrmend yê li paş navdariya Rodin bû di pêşengehê de tê pêşandan. Mêvan dê bibînin çawa ev nûkirine bûye eger ku karên hunerî pitir bêne nîşandan. Her wiha dizayna wê ya nû dihêle em derbasî naveroka gerdûna peykeran bibin. Cam û ronahiya baştir hatiye bikaranîn ku rê didin me em xwe nêzîkî peykeran bikîn û hûrkariyên wan bibînîn. Mozexane di duwazdeh Mujdarê de ji xelkê re hate vekirin, di bîranîna 175 saliya rojbûna Auguste Rodin hunermendê Ferensî yê navdar. Luqman Ehmed, Dengê Amerîka. دەخیل لە هەفتەی ئایندەوە واتە ڕۆژی یەکی 12 کاتی بەرنامەی کورد کۆنێکشن دەگۆڕێ. ڕۆژانی سێشەممە و هەینی. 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 هەردوو ڕۆژین سێشەممە و هەینی بەرنامە کورد کۆنێکشن دەمێ وێ بێ گواردن لەسەر کەناڵی ئێن ئاڕ تی کو دکەتە چار و نیڤی پشتی نیڤرۆیان ئیڤاریە دەمێ ئیراقێ بەرنامە کورد کۆنێکشن وێ بێ وەشاندن. ڤێ چەندێم تەین دماهیە بەرنامە ئیرو هەتا ڕۆژا هەینی هیڤیا خۆشی و شادیێ ji we re dikin. Hûn dikarin bernamên Dengê Amerîka û bernama Kurd Connection li ser malperên Dengê Amerîka û Dengê Amerîka temaşe bikin. Her wisa li ser Facebookên Dengê Amerîka. Xuda hafîz. Ew katetan baş.